نقول مبروك. وجابك على الطوبه يا للبن والروبه، وجابك على الطوبه. مبروك. يا للبن والروبه. فرحان فرحان طبعا، بعد تأهل كاس العالم ان شاء الله. لا يجي الرضا لا. حق الميدان. الحق. مبروك مبروك، الف مبروك مبروك مبروك. الف مبروك فوز منتخبنا العراقي، وان شاء الله منها للكاس. انتم متوقعين هذا الفوز؟ اكيد متوقعين لان اكيد. مبارك مبارك لكم. العيوني. مبارك مبارك لكم عمو، مبارك لكم. نعم، نحن نتواجد في هذه التغطية من قبل قناة الأولى الفضائية، كما نشاهد الآن هذه الجماهير العراقية وهذه الفرحة التي ينتظرها الشعب العراقي منذ 40 عام لتأهله إلى كأس العالم. هكذا هم أسود الرافدين، اليوم حققوا النصر. مبروك مبروك. مبروك لكم وللمنتخب العراقي، وان شاء الله من انجاز الى انجاز، و hard luck للمنتخب الاماراتي، وكلنا اخوان. مبروك. كنا مبروك. منتظرين هاي الفرحة. والله كنا منتظريها، والف الف مبروك، ان شاء الله موفقين ان شاء شكرا. الله. المكسيك. مبروك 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 فوز المنتخب. مبارك بيك الفرحة، بس عندنا انشاد واحد: زيد تحسين، زيد تحسين، العب عدل. ان شاء الله. مبارك مبارك المكسيك.